اے پتر کوں چور نہ بݨا۔ ٹھیک ہے، تہاݙا چیز سامان ڳل ویندے اپݨی وجہ توں، تساں گھر پئے رہندے وے، تہاݙی چوکیداری اساں کرݨی ہے۔ تے تساں تنخواہ کیڑھی شے دی، امب دی گھندے وے؟ تنخواہ، کم نہیں سے کریندے۔ تے کم کریندے وے، اوزاریں دا خیال کریندے۔ اوزاریں دا تساں نہیں وے خیال کر سڳدے، تساں اندھے ہی وے۔ او پاݨی لاوݨے، باقی میں باغ پھٹ پئے۔ اے میٹر کݙے کر سٹے نے؟ کمال تھی ڳئی یار، اڄ کل دے نوکر وی کوئی سمجھ نہیں آندی، کم حد توں ودھ کے کریندے نے، جیندی کوئی سمجھ ہی کائنی آندی۔ ساہ کڈھ کے نفی مہمان آوݨے ہن، آ ونڄن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ملک شرلی صاحب؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ توں سݨا۔ کیویں گزردی پئی ہے؟ الحمدللہ۔ کتھوں آندے وے اڄ کل؟ نظر نہیں وے آندے۔ او تاں بس ایویں باغ دا کوئی خرچہ کیتے پئے ہالی۔ اچھا، باغ اے سارا تیرا ہے؟ جی ہاں، اے سارا میݙا ہے۔ اچھا۔ جی ہاں۔ ماشاءاللہ، باغ تاں چنڳا ہے یار، میں ایݙوں آندا پیاں پاروں ایں پاسوں تے اتھاں باغ کھڑا ہئی، کہیں کم دا ہی کائنا ہئی۔ خرچہ تھیندے، خرچے دے چرچے ہوندن۔ خرچہ تاں ٹھیک کیتی پئے ملک صاحب۔ ٻیا ٹھیک ہو؟ الحمدللہ۔ اللہ اپݨا سݨاؤ، ٹھیک ہو، فٹ ہو؟ ٹھیک ٹھاک، توں سݨا کہ ٻال ٻچے ٹھیک ہن؟ ٻال ٻچے ٹھیک ہن بس۔ مال رزق، گݙاں شݙاں؟ شکر الحمدللہ، زبردست۔ صحیح۔ ابا، ایں واری ٻوٹیاں شوٹیاں پھل صحیح کیتی پیا نا، ہیں؟ ہاں پتر، صحیح ہے، صحیح ہے۔ پچھلی واری چس کائنا بݨیا، ایں واری جو ہے نا ٹھیک پھل شل کیتی۔ چنڳا پھل چاتی پیا۔ ݙٹھے ویلے، اے ݙیکھو، پھل شل جو ہے نا، ایں واری چنڳا پھل کیتی پیا۔ پتر، محنت کیتی، اڄ سارا باغ تیار تھیا کھڑے۔ او سمجھ گودڑا باغ سنبھالی کھڑے ہیں ابا، بھاویں نہیں ہوندا۔ تاں تاں گودے سب کھڑے ہی کھڑے۔ جی ہاں، ݙیکھ ہݨ۔ اونویں تاں گودے ہن تاں ایویں سمجھ کتے دیاں چٹھاں سݨدے نہ ودے ہوون۔ ہاں، باقی ویسے اوویں ہن فارغ کل توں۔ ہن فارغ۔ اے بابا، او ساکا مزدور آہدے نا، حق حلال دی کر کے کھاندا ہے۔ نہیں ݙیندے۔ محنت کر کے گھندے، باقی کرے، باقی پیسے ݙیوݨ والا پتہ مر ویندے نے کوئی۔ مزدوری نہیں ݙیندے اساں غریب ہیں۔ نامراد بیکار چوڑے گودے۔ مزدوری 500، ہݨ میں پتر کیا کریسوں 500 دیہاڑی دا؟ غریب بندے، اٹا گھنسوں، گھیو گھنسوں، کیا گھنسوں؟ ایہا ڳالھ تاں میں کرینا۔ چلو کوئی نہیں، ہݨ جس تک آسرے لے کے مہمان ہے، ابو اڄ آوݨا ہی ہے نا، تے گھر اٹا ہی کائے نہیں۔ مہمان کیڑھے سروائی پائے؟ مہمان تو بعد آوݨا۔ او آ مہمان آ ڳئے نا۔ ہاں، وعلیکم السلام۔ چاچا امبو دا پتر آ ڳئے ہیں۔ ہاں، ملک مچھل دا پتر آ ڳئے ہیں۔ اے کݙو کنے اپݨے یار دوست نے۔ ہور طبیعت ٹھیک ہے، فٹ فاٹ ہے، خوشی ہے۔ خیر ہے، کیویں آوݨ تھیا ساݙے کول؟ اڄ ݙیہاڑے بعد یاد کیتے۔ چکر شکر لائی آؤں۔ صحیح ہے۔ توں پر بلا آیا ودا ولا نوکری شوکری سے کم شم ٹھیک کیتی پئے وے؟ نہ، صحیح ہے، کم ماشاءاللہ ٹھیک۔ روزی شوزی لڳی پئی ہے نا؟ ہو، فٹ فاٹ۔ ٻیا حال ترگڑ، گھر ٻال ٹھیک ہن، ٻال شال وغیرہ؟ اللہ دی رحمت ہے، ٹھیک ٹھاک ہن، فٹ ہن۔ تساں حال سݨاؤ، ٹھیک ہو؟ سفر ٹھیک رہ ڳیا؟ سفر ٹھیک رہ ڳیا؟ سفر فٹ گزر کھلو کے ٹرے ہوسو؟ ہاں، کھلو کے ٹرے، سفر ٻہوں چنڳا بھلا ہئی، بھلا۔ اچھا، ابو اے تھکے ودے ہوسن، ونڄ پیا گوجے کنے۔ جی، جی۔ کوئی خرچہ کیتے، میں انہیں کوں گھر ٻلھیناں، کوئی ٹکر پاݨی دی کروں، تیکوں پتہ تے گھر کشے کائے نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں پیسے میں گھدی آواں؟ پیسے گھدی آؤ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ گودے ہن تاں او جائے تے خیال نال، مطلب ہے، متاں کبڑیج پوے ہیں تاں نامراد۔ نہ، نہ، وݙیرا، میں جیڑھا نا پیار دے نال پیسے گھن کے آساں۔ ہاں، پیو دی عزت نہ خراب کریں، ونڄ پیار نال گھنیں۔ تیکوں پتہ تے میں کئی جا تے پیسے گھن کے، میں گھن کے نہیں آندا۔ نہ، نہ، پتر ونڄ، ونڄ۔ بس ٹھیک ہے، میں گھن کے آندا۔ گھر گھن چل، ہیں؟ جا، جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا طبیعت ہے؟ ٹھیک ہے۔ السلام علیکم ملک شرلی صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے ٹھیک ہے، فٹ ہے، خوشی ہے۔ ٹھیک ٹھاک بھائی۔ باندھے پائے۔ ساݙے یار مہمان آ ڳئے نا۔ جی ہاں۔ چلو، وݙیرے میں آکھے ونڄ انہاں کولوں جنہاں نے پیسے گھدی آ۔ تے کوئی ݙیو آ، 1000، 2000 ݙیو آ چا۔ مہمان تو ٹرے نے ول۔ سدا کوئی بندے بدتمیز، باشعور بندے میرے۔ کون نے، کون نے یار؟ تلے اے بھائی، میں مصلی مزدور رکھی پئے۔ اچھا۔ کہیں کھاتے تے کائے نہیں۔ اے کوئی مہمان اے ݙیکھو، پیٹر ہی ویچ سٹے نے، پتہ نہیں کیا جائے۔ ہر تریجھی جواری نے تے مہمان آئے کھڑے، ݙاڈھے یار انہیں تے گھر۔ یار، کوئی مہمان آئے ٻیٹھے، تیرے مزدوراں کوئی عزت ہی کائنی، نال آ کے ٻہہ ویندے، نہ آ کے تے نہ کوئی شعور ہے۔ ملک صاحب، میں تیرے کول عزت نال پیسے منگے نا، اساں تیرے کول ہتھوں پچھے گھنݨی ہے، ݙیوݨی کائنی۔ زیادہ مشٹنڈا نہ بݨ، پیسے ݙے، پیسے ہی تاں۔ 2000 تیرے کول منگے بھی ݙیندا نے، توں مویا سا سر دے کم۔ ٻوٹے تیرا پیو صاف کریندے نے، ہݨ تک اساں صاف کریندے نے۔ 15، 15 ہزار تاں میݙے پیو تے میݙی تنخواہ ہے۔ ملک صاحب، اے مزدور کھڑا ہے۔ تمیز ہی کائنی تیکوں آپ ٻولݨ دی، تمیز ہی کائنی، جیڑھا توں ملک دے سامݨے وی ایویں ٻولیندا ہے۔ اے مزدور ہن۔ ڳالھ سُݨ، اے مزدور کوں لتر مرے۔ ڳالھ چنڳی کائنی۔ توں مسٹنڈا بݨیا ٻیٹھا ہیں، توں ایں ٹائم تیرے کول ہر شے ہے، باغ ہن پئے۔ اساں غریب ہیں، ساݙی اوئے توں چل، چل، توں پیو دا نک، توں پیو دا نک کٹوائی ودے، بدتمیز بندہ توں۔ چل نکل، پیو کوں بھیج، پیو کوں بھیج، پیو کوں۔ اوئے توں پیو کوں بھیج، توں چل۔ مرے، تیں جے پیٹر ویچ سٹے۔ چلو، اساں ریڑھی تے جو کے اپݨی مرضی نال ویسوں، اے گودا بھیݙے نہ کلا مرے۔ نہ ݙے پیسے، تیرے پیسے نہ کھانے۔ چکھاتی، چکھاتی پیو کوں۔ چل پراں مر، جے جا تیرا سنجا مہمان، بھیݙے نہ کلا۔ نامراد دے ٻچے گودے بݨے ودن۔ میں آہندا پیاں ساݙی اپݨے پیو کوں مسٹنڈا، میں تیرا علاج کروینداں۔ کھڑ، پیسے ساݙے ہونے، ݙے توں بݨدا پئیں۔ میں پُچھ ڳیا تاں تہاݙے کولوں۔ کتے چھڑیساں میں تہاݙے اتے ݙوہاں، مݙیا ملک بݨیا ودا ہے۔ دے نال انہاں کول پیسے منگے وی، پیسے نہیں ݙتے۔ مہمان آ ویندے نے بندے دے گھر، مطلب اے تاں نہیں کہ پیسے نہ ݙیون۔ کماوے ہیں سارا ݙینہہ۔ السلام علیکم۔ ابا ڳیا پیسے نہیں ݙتے، بھڑ ڳئے تھو۔ میں کہا ملک صاحب پیسے ݙیو، ساݙے مہمان آئے ٻیٹھن۔ کیا آکھیا سی؟ آکھا انہاں کولوں کم چھوڑ ݙے، توں ولا ڳالھ نہیں منیندا۔ ابو، غربت دے حالات ہن۔ میں تیکوں پہلے وی ݙسیا بھئی بندہ توں کبڑیل ہے تے توں خراب کر آسیں۔ اے کیجھے گودے تارن؟ پیسے نہیں ݙیندے۔ بدتمیز نامراد۔ کوئی ڳالھ نہیں پتر۔ تیں کوئی ڳالھ تاں نہیں کیتی۔ میں پیسے منگن بس۔ کوئی ڳالھ نہیں۔ اچھا پتر، توں ایویں کر، توں مہمان۔ انہاں کوں کٹ کے آویں۔ ابو، میں خود ویندا پیا، خود۔ تے میں تیری مچھاں کٹوا سٹیساں اگر توں کٹ کے نہ آیا۔ مہمان گھر گھن۔ میں مہمان گھن چلدا، توں تاں آپ پیسے گھن کے۔ گودیاں کولوں۔ اساں گھر ونڄ۔ میں آپ پیر پکڑݨ گھن لڳا وی، ول پیر انہاں دے پکڑا نہ پئے ونڄیں۔ نہ پتر نہ۔ اگر توں انہاں دے پیر پکڑے، میکوں پتہ لڳ ڳیا، میں تیرے نک تے مک میرے۔ نہ ابو پتر نہ۔ پتہ نہیں پتر میݙے کوں کیا آکھے نے، پیسے گھنݨ نامراد ڳئی آئی ہے۔ گودے ہن ساݙے اوہو جہے، پتہ نہیں کاوڑے ٻیٹھن، کیا عذاب انہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے او بدتمیز نہیں چھوہر ہے، اوندا پیو ہے ترگوٹ۔ اے ول کݙے آ ڳئے؟ اچھا بندہ ہے۔ اے ول کݙے آ ڳئے؟ بابا سائیں، چاچا سائیں، بابا۔ اوندا پیو تاں بدتمیز ہے، اے ول کݙے آ ڳئے ݙے؟ پتر بدتمیز ہے، بس ایویں ہتھیں جو تھوڑا جیہا نکل ڳئے، باقی چاچا ٹھیک ہے، کم کوئی صحیح کریندے۔ باغ سارا ایندے سر تے ہے۔ اچھا، اچھا، اچھا۔ جی ہاں۔ ماشاءاللہ، خدمت صحیح کیتی سی۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ پیسے شیسے ݙیوا۔ تے حالی تک پتہ ہے جیڑھا خرچہ کیتی کھڑے، حالات ٻہوں تنگ ہن۔ باقی او جیڑھا 100، 200 آہدے وے او ݙینے ہیں۔ ہاں، تہاکوں پتہ ہے پیٹر ہی گھنݨے، پیٹر ہی حالی خراب تھی ڳئے، ویچ چھوڑے سے، او ہی ݙینہہ لڳ ڳئے۔ او تاں گھر مہمان آئے ٻیٹھے ہن، انہاں دے کیتے خرچہ کرݨا، گھر ہے ہی کشے کائنا۔ توں اساں تہاݙے کنے پیسے گھنݨ، چھوہر اپݨے کوں بھیجا تاں ہم، پتہ نہیں او تہاکوں کیا آکھ ڳئے۔ با، او تاں ایویں چٻلا مارے سی، مہمان دے سامݨے میں بےعزتی کروا ڳئے، اپݨے وی تے میݙی نال کر ڳئے۔ بدتمیز ہے، اوکوں تاں تساں بھیجے نہ کرو بالکل۔ بس میں ایں خاطر ہوں کوں بھیجے، میں کہ چلو بھئی گھن آسی پیسے۔ صحیح ہے۔ تے تہاݙا ہی پتہ کائنا بھئی پتہ نہیں تساں اوکوں کیا آکھے تے اوں تہاکوں کیا آکھے، تے او کوئی خرچہ مرچہ ݙے چھوڑو، اساں کوئی چاہ بوتل انہاں دی کروں ہا۔ بس جیڑھا 150 آہدے وے او ݙینے ہیں حالی۔ او تاں 150 نال کیا تھیسی؟ اٹا گھنݨے، گھیو گھنݨے، انہاں کیتے کوئی چاہ بوتل ہی کرݨی ہے۔ تساں غریب بندے وے، 300 روپیہ ݙیہاڑی کماندے وے تے چاہ بوتل تے اٹا تے فلاݨی شے تے گوشت تے فلاݨا۔ تساں بس بوتل پلاؤ تے جان چھڑاؤ، ٹالو، چاہ پلاؤ۔ اے گودا، ہر بندے دی عزت ہوندی ہے، غریب دی وی عزت ہوندی ہے، تہاݙی وی عزت ہوندی ہے، ساݙی تاں عزت ہوندی ہے۔ آخر ݙو چار بندے ساݙے کنے جیڑھے ویلے آندن، اساں وینے، ساݙی قدر کریندن۔ صحیح ہے۔ ہݨ تساں اے ݙسو ساکوں، تساں ہک 15,000 مہینے دا ݙیندے وے، 500 ݙیہاڑی پوندی ہے، تہاݙا ہک کتنا سارا رقبہ ہے، اتھوں تہاکوں کتنا مݙی بچدی ہے؟ جی ہاں۔ تساں ول آہدے وے مہنگائی ہے، کشے نہیں بچدی، تے اساں غریب ہوں 500 نال گزارا کرݨا ہوندے۔ صحیح ہے۔ تے اوہے تساں پٹوا کے ݙیندے وے۔ صحیح ہے۔ ہݨ منت لاؤ، ساݙے مہمان آئے ٻیٹھن۔ حالی تاں ول کائے نہیں، جیڑھا 150 آکھے میں او تاں تیکوں ݙینا، باقی جیڑھے باغ تیار تھیسی ول ݙیسوں۔ ہݨ موقع تے مہمان ٻیٹھن تے ہݨ کیا کروں؟ ول ایہو 50 جیڑھا ایہو کڈھ ݙینا، 50، 100 جیڑھا کھڑے والا، ہݨ مہمان کوئی خالی تاں نہ بھیج۔ گودا ہݨ پیسے تاں کھڑے ہی کھڑے وے، ہݨ میں 100 روپے دا کیا کریساں؟ ایہو 200 روپیہ کھڑے تے تیکوں پتہ ہے مہمان اپݨا آیا ٻیٹھے، اوندی کوئی خدمت سیوا کرݨی ہے، کھلا ݙوجھا کرݨے۔ اپݨے مہمان دی اے بھئی اساں گودے ہیں بھئی ساݙی عزت بݨے، غریب دی کوئی عزت نہ بݨے۔ اچھا، ایہو وی ہݨ گھن ٻیا، ہݨ توں ساکوں مرینے کیا؟ ہک تساں سئیں دے مہمان ہی وے۔ جی، جی۔ تہاݙے تاں آخر کتھے منہ ملاحظہ ہوسی۔ جی، جی، منہ ملاحظہ ہے، جی۔ ہݨ ݙٹھے وے گودیں دے حال، ساری نوار مزدوری کیتی ہے، 100 روپیہ۔ اچھا، 100 روپے ݙتا ہے۔ جی۔ گودا یار، کوئی 100، 200 ہور ݙے چھوڑو یار، غریب بندے نے، خیر ہے یار۔ تے ول تیکوں میں کیا کھویساں؟ ڳلے کیڑے کھویساں، کیڑے والے تے۔ یار خیر ہے، کوئی ڳالھ نہیں، میں نہیں کھاندا کوئی شے۔ کوئی شے نہیں کھاندا، تساں انہاں کوں کھوا ݙیو۔ یار تیکوں پتہ ہے، گودے بندے ہیں، کتھائیں والی میں گھاٹا وادھا تھی ویندے۔ گودا ایویں کرو، اے پیسے رکھو اپݨے کنے۔ صحیح ہے۔ ساݙی مزدوری جیڑھی بݨدی ہے، او ݙیو تساں سارے، میں رقبے توں جواب ہے میݙا۔ بس جیڑھا پیٹر ویچے وی 45,000 دا، اوندے چ 2,000 اپݨا کٹ گھنیں، 43,000 واپس ݙے ݙیویں۔ کیڑھے کنجر ویچے؟ تیݙا پتر نکما جیہا ودے، نکھٹو۔ میݙے پتر کوں چور نہ بݨا۔ ٹھیک ہے، تہاݙا چیز سامان ڳل ویندے اپݨی وجہ توں، تساں گھر پئے رہندے وے، تہاݙی چوکیداری اساں کرݨی ہے۔ تے تساں تنخواہ کیڑھی شے دی، امب دی گھندے وے؟ تنخواہ کم نہیں سے کریندے۔ تے کم کریندے وے، اوزاریں دا خیال کریندے۔ اوزاریں دا تساں نہیں وے خیال کر سڳدے، تساں آندے ہی وے۔ کم کریندے، کوئی ݙیکھ بھال تے تہاݙا حق بݨدا ہے یار۔ کم کریندے، ہݨ اساں ایتھے تے مروں جائی نے مکو لڳا۔ دیہاڑی جو گھنݨی ہے، تساں سارے آخر ݙیکھ بھال بور شور دا، کوئی باغ شاغ دا، بھئی ݙیکھ بھال کرݨی چاہیدی۔ اے نہیں پیٹر اوندا چو ڳئے تے ہݨ تساں ودے رہو اتھاں عیش کریندے۔ گودا ساری دیہاڑ کم کریندے یار، او تہاݙی ڳالھ ٹھیک ہے۔ ابا تک میں اوں ٹائم آہدا ہاں، اے گندے، اے پتہ نہیں کیا بلا ہے۔ ول آ ڳئے۔ میں تاں آکھیا اینکوں چھوڑ پراں۔ بھلا منتاں کرݨا ٻیٹھا ہے۔ یار، پتر خیر ہے، میں سمجھیندا ٻیٹھا۔ میں اے جے ٹٹر کوں چھوڑے نہ۔ بھڑ ویسوں۔ سمجھائے کوں سمجھائے۔ چھوڑے دا منہ والا مہمان فجروں کے بلایا ٻیٹھا ہے، بندے دے پتر بݨو، پیسے ݙیو، گھر مہمان ٻیٹھے ہن۔ یار، کوئی پیسے پیسے سارے بݨدے، کوئی پیسے یار، ایویں غریباں نال کرے یار، تیرا اے ہے نا۔ میں اوئے پکڑو، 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 کدے ڳئے نا؟